ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله أرسله بالحق بشيرا ونذيرا وَمَنْ يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ رَشَدَ وَمَنْ يَعْصِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ ضَلَّ وَغَوَى وَلَا يَضُرُّ اللَّهَ شَيْئًا إِلَّا نَفْسَهُ اللَّهُمَّ صَلِّ عَلَى مُحَمَّدٍ وَعَلَى آلِ مُحَمَّدٍ كَمَا صَلَّيْتَ عَلَى إِبْرَاهِيمَ وَعَلَى آلِ إِبْرَاهِيمَ إِنَّكَ حَمِيدٌ مَجِيدٌ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد ألا فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد قال الله تعالى وتبارك في القرآن الحميد والفرقان المجيد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يريد الله بكم اليسر ولا يريد بكم العسر ولتكملوا العدة ولتكبروا الله على ما هداكم لعلكم تشكرون اللهم ارحمنا بالقرآن العظيم اللهم اشفنا بالقرآن الحكيم اللهم انصرنا فإنك خير الناصرين اللهم افتح لنا فإنك خير الفاتحين اللهم ارزقنا فإنك خير الرازقين اللهم اهدنا واهد أولادنا اللهم اهدنا واهد أولادنا اللهم ارحمنا وارحم أهوالنا اللهم احفظنا واحفظ إيماننا اللهم اغفر لنا ولوالدينا اللهم اغفر لنا ولوالدينا رب ارحمهما كما ربياني صغيرا رب ارحمهما كما ربياني صغيرا اللهم انصر الاسلام والمسلمين اللهم اعز الاسلام والمسلمين اللهم انصر جيوش المسلمين نصرا عزيزا وافتح لنا وافتح لهم فتحا مبينا وعقلا كاملا وعلما نافعا يا شافي الامراض اشف امراضنا يا حل المشكلات حل كل مشكلاتنا اللهم زدنا ولا تنقصنا واكرمنا ولا تهنا واكرمنا ولا تهنا يا ودود يا ذا العرش المجيد يا ودود يا ذا العرش المجيد ويا فعال لما يريد يا مغيث أغثنا يا مغيث أغثنا يا مغيث أغثنا اسمع واستجب اسمع واستجب الله أكبر الأكبر الله أكبر الأكبر رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي سبحانك لا علم لنا إلا ما علمتنا وصلى الله على النبي وعلى آله وصحبه أجمعين آمين يا رب العالمين شکوہ عید کا منکر نہیں ہوں میں لیکن شکوہ عید کا منکر نہیں ہوں میں لیکن
قبولِ حق ہیں فقط مردانِ حر کی تکبیریں قبولِ حق ہیں مگر مردانِ حر کی تکبیریں الحمدللہ ساری تعریف ساری شکر تمام احسان بزرگی تو تھزر رب العالمین سند خاطر اس کائنات لا شریک خالق مالک رزق رسان مشکل کشا اولاد دن وول چار ساز فریادن واتن وول حضرت اللہ جل جلالہ آز آئیش سنت مطابق عید نماز پڑھنے ہنا سلی پہن سنت عمل کرنے کی وجہ مگر دلن اندر شرمان زیلے سے مسجد مز واپس نیرو پنن گرن کن رب العالمین آس سانن مشکلن کر متاسا اللہ تعالیٰ آسن سان پریشانی کرم دور رب العالمین آس آز بے روزگارن روزگار کرمت منظور بے اولادن سوز اللہ تعالیٰ اولاد سانن گنہن کر مغفرت سانن مالن ماجن کر مغفرت عالم اسلام کن پرسنن کر مغفرت مسلمانن دی اتحاد و اتفاق اللہ تعالیٰ بنائی عید سانہ خاطر شادمانی کامیابی کامرانی ہنز عید عالم انسانیت خاطر بنائی عید فتح بے امنش تو نجات عید انشاء اللہ امسی اللہ تعالیٰ سند بے شمار تعریف یت عید الفطر کس مقدس دوس پہ یم امید سان زی رب العالمین نواز اس آز پنو بڑو رحمتو سچ پنو بڑو مغفرتو سچ پن رزق سچ نواز حضرت اللہ ام پتن شمار درود سلام آز ایندم تاسبی قیامت برذات اقدس حضرت سید المرسلین صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم یہند تربیت سچ یہندو اشارو سچ یہندو فرموداتو سچ یہندو اقوال و افعالو سچ سوری اسلام چھ محفوظ اور یہ روز قیامت تائیں محفوظ انشاءاللہ کیازی تمام ارشادات حضرت رسول کریم سن صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم یمے چھ سانی کامیابی ضمانت یت دنیا سندر آخرت سندر شامی امید سان آمد رب العالمین کری ایسی دنیا تی کامیاب آخرت تی کامیاب حمد و ثنا تو درود و سلام پت اللہ تعالیٰ سدی یسن مطابق آز اکثر جائن مسلمان عیدگاہن بجائے مسجدن اندر ات مز کیا مقصد مدا کیا فلسف تزان پانے حضرت اللہ لفظ عید یہ عود مز درامت این واو دال لفظ عود معنی گو بار بار یون کان چیز واپس یون بار بار یون یا کان چیز واپس یون چنانچہ عید سے زندگی اندر وارائی لٹی یون عید سے زندگی اندر بار بار یون اوے چات ونن یا سو گو عید یہ گو امیک اخ مانا مگر بیاک شری مانے گوس ماہ رمضان چن روزن ہندس اختتامس پہ روز داری اختتامس پہ واتن پت اللہ تعالیٰ اس رب العالمین کائنات پروردگار چھ نوازن پنن بندن تیسا انو میون حکم بجا اوے چت ونن افطار عید عید الفطر یم دروے مانا چھ صحیح اہل علم نش چونکہ ماہ رمضان اختتام واتن پت ماہ شوالک آز گڈنک تاریخ اور تو چھو یہ زانن زی دنیا اس اندر چھ پریت قومس پریت مذہبس ورییس اندر
کانت کان خوشی ہن دو آسن یتیم وانن چی عید مگر غیر مسلم غیر اقوام چھ خوشی ہن دو مناون شراب نوشی سیت لہو لاب سیت زار گندن سیت رنگ چھکن سیت ننگے نچن سیت بے حیائی سیت بنگول تراون سیت اش مسلمان اش امتی حضرت رسول کریم سن صلی اللہ علیہ وآلہ وسلم تمو کور اسی بیان مسلمان منائن عید مگر کت پوچھ منائن عاجزی سیت انکساری سیت ندامت سیت استغفار سیت ذکر و اذکار سیت ربس ونو ربا تم روز ام شوبین اسی تجن تھونی کے سانین نظر رود کنٹرول سون دل رود نے ڈنجے سان زیو چلے نے حدودن اندر یم کمزوری ہتھ آئیس چانس دربارس اندر یم مقصد خاطر یم سانی کمزوری کریکھ صرف نظر اس کریکھ پنس رحمت امیدوار یعنی بیئن لفظن اندر برس تل چانس اس ڈیر ترویت رب سندس درست اس ما چھ قبرن پیٹھ گژھن اس ما چھ بیئن جائن گژھن برستل چانس اے اس ڈیر ترویت چھ چانے رحمت چھ امید تھویت چھ چانے رحمت چھ امید تھویت چھ چشمن گاش چونے آش چونی اس نے کس کن پنن توجہ کس پیغمبر اس کن کس ولی اس کن کس ملائک اس کن سان دلک سوری توجہ در دربار حضرت چھ چشمن گاش چونے آش چونی تمس شاہ باش یم لب راش چونی تمس شاہ باش یم لب راش چونی خادم رسول اللہ صلی اللہ علیہ وسلم کم خوش قسمت یم خدمت آسی کرمز دہن ورین رسول رحمت ماشاءاللہ زانی ہونا حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ یل اکی دو آو نماز اس لاجمت رسول کریم صلی اللہ علیہ وسلم سنت ہوسا نفل ہوسا تہجد ہوسا یا آو یل مقتدی آسی سگس امامس کھور کی روزن مگر لکٹ اسی تیوتا خدمت سندر یرو دشن کی نماز منزی کرس کانس تھاپ رسول کریم صلی اللہ علیہ وسلم یم طرف پکنوک بیس طرف کن یہ کوتا ٹوٹ آسی رسول رحمت صلی اللہ علیہ وسلم اور یہ چھو بوزمت یہ اس منت منجمت یہ اس نیاز تھومت پن نماز کعبس اندر گچت عرش مجید کی ساگس دشنا حض حسن گڑمت ابراہیم علیہ السلام نہ موسیٰ کلیم اللہ نہ بیئی کسی عرش مجید کس آگس دبت آگا اگر میں نچوا دی ہے بکرناوان خدمت رسول کریم صلی اللہ علیہ وآلہ وسلم یہ روایت کرن یہ حدیث مبارک فرماون قدم رسول اللہ صلی اللہ علیہ وسلم المدینہ ولہم یومان انشاءاللہ دویم جماعت پر اوئی کرو اعلان مسلمان ٹھہرن قدم رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دپن قدمی مبارک پانی ترائی مدینہ طیبس کن رسول کریم صلی اللہ علیہ وسلم خطبہن علمہن تی ونہا بیل یہوند اسیو تذکر کرن ادب اجو کرن یہ اجو نوانن چہزون یل تیم ترائی قدم یل قدمی مبارک پانی تیمو ترائی سر زمین اس پیٹ مدینہ طیب کس یم سوچ مدینہ طیب زمین بنی اشادہ ہاں مدینہ چی گردی مزہ وطراو حاپان مدینہ چی گردی مزہ
وتراو هپار بوند ها سرپن تات سره سربا واتنا جلد واتنا اهلو یار هت واتنا یار دوست هت واتنا ربا یمیز دل ساش خیال بوشوز غریب گوڈ واتنا ربا سری واتنا بو وندا سرپن نه تات سره زمین فرماون یلی مدینه تای بسین و هجرت پات اتی کی لوک وچک دو جورا مناون خوشی هندو یمن فرموک توی کیا مناون یم لگی ونی یم از تمی تیش گندن درکن خاطر یا رسول اللہ مگر لہو لاب زار بنگول آتش بوج بے حیائی دانس ڈسکو یہ اس غیر اقوامن ہند طریقہ خوشی مناونس مگر افسوس گسن راتو مستادن پنن عبدالواحد صبن دارالعلوم اکھ ویڈیو کیسٹ اتھ من دین دار پانس بریلی ون ول تم تن ڈسکو یہ دین یہ عاجزی یہ انکساری یہ ندامت اس در دربار حضرت اللہ جل جلالہ جل شان فرمویک تو کیا صحیح کرن یم یلی وچھک سوری غلط کرن پھکال ما ہازان یوما کالو کنا نل ابو فیہما فل جاہلیہ اس از یم زدو مناون کفر کی حالت سندر تھی ویل مسلمان بنے آئی دو مسلمانی مزد تھو دو جوڑا جاری ہجرت پتہ واقع یل مدینہ طیبس ووت سید المرسلین صلی اللہ علیہ وسلم رب العالمین دوس وشت یہند یہ حال یکدم گئی ڈائریکٹ ہارٹ لائن دلی مبارکس پیٹ آو الہام فرموک اتی کن لوکن ان اللہ قد ابد لکم فیہما خیرا منہما ہاں مدینہ والو اللہ تعالیٰ نے بدل تہند یم زو دون بدل رتن دہن اندار تیس اللہ لاب کر تیس غلط کر اللہ تعالیٰ بدل یم زو رتن دون دہن بدل یوم الاضحیٰ و یوم الفطر اکھ قربانی ہند دو بی عید الفطر دو سن زہجریس اندر منو گورنچ عید الفطر مدینہ طیبس اندر حضرت رسول رحمتان صلی اللہ علیہ وسلم شیخ جیلانی تولمت ہے ثوری قسم چی عید آس مناونے یوان گنیت طالبین اندر دلیل نیرن قرآن سچ تو روزی وز نبر کہیں آرام سان کی منٹ گشتی دمو تو اس دعوت طلب علم کریو قرآن سے نیرن ثور قسم چی عید آس یون مناؤن مے کن تھزو توجہ امس شوق سے دین سمجھنس اخ گو یلی ابراہیم علیہ السلام قوم کیو لوکو دوب ہے آز عید اسی آز خوشی ہند دو ست نیر اس سی سہ دراؤن دپنکھ نی سوکھ یمن بس بیمار لوک دپن اپز ما ونن اپز مونن نہ کی یہ اس روحانی بیمار یہ اس شرک موجوب بیمار یہ اس بدعت موجوب بیمار اپز فرمو نہ یہ رسول رحمت انی سکیمن یم یل گئی ہوت پت کن تو تمن پتلن اندن سنن لر پار کر یم یل اور آئی دپک ہے یہ اس پھلے نوجوان کورمت کن سات یہ تفصیل ونکن چھ مے ون امہ واقعہ من نیرن یہ قوم تس مناون اخ عید یہ لکھن شیخ عبدالقادر جیلانی گنیت طالبین اندر دویم عید گئی سا یلی حضرت موسیٰ علیہ السلام جود گرن سید گو مقابل جود گرو کور دو مقرر سوئی دو یم دو تم عید مناون تاکہ لک سمن زیادہ گو یہ قرآن سید ثابت تم تس مناون عید تریم دو گو حضرت عیسیٰ نبینا علیہ الصلاۃ والسلام یلیم دعا کور رب العالمین ربا اس سوزت عرش مجید پیٹھ آسمان پیٹھ سوزت سانہ خاطر من وسلوا ریڈی میڈ غذا پھیرین
پیرینی شوز بنایید یا سرید یوز بنایید گزا یوز وسن یعنی کن کتر یموتی ونات اس من اوهاو یید گی ترید سوریم یید گی سانیس رسول رحمت آس مگر فرق کریو فرق کریو یمن ایدن درمیان کوتا چو فرق یقیناً چھ صحیح سائی یہ منائے حضرت رسول کریم عید الفطر عید الاضحیٰ ترئیم عید چھن کائنات اندر بے کانہہ کنہ قرآن کی آیہ سۭتۍ ثابت نہ کنہ حدیث سۭتۍ ثابت یمے زٕ عید منائے حضرت رسول رحمتن صلی اللہ علیہ وآلہ وسلم مگر عید کس عید تمس یمس ماہ رمضان چھ روز گئی قبول یمس زکات صدقات گو قبول یم زبان پنہ کنٹرول کور یم نفس پن روٹ گنڈ کرت غلط دترس نہ کرنے حرام کمون حرام کھون تنگی خاطر چھ عید بیان فرمومت رسول رحمتن صلی اللہ علیہ وسلم شخصا کھاو عید دو در خدمت امیر المومنین حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ وارث ہے جو توجہ علی المرتضی ہس نشاو امیر المومنین سا مانتو عید مبارک کرنے یہ تشناتی روز در چپڑو چھ گسن دوہل کھاو افسرس مبارک کرنے یہ یمی دنیو کھال روز در چپڑو اس کلرک چھ گسن دوہل کھاو افسرس مبارک کرنے اگر چھ یتہ اس روز در یہ صاحب مگر امیر المومنین اس گو مبارک کرنے یہ وسن ام ساتہ کی غزا کھون وشکی ہن سوٹ یتی ہوشی گیو بغیر سینی بغیر گیو بغیر سینی بغیر یتی چھ طاقت امیر المومنین عزیز دو یت میں اشش پوری ونیا وکی دو ہے وازوان چھون یید اہل حدیث آشن حنفی آشن شافی آشن جماعت اسلامی آشن بیکا آشن یہ گیسی کاوچ پر اترن تم سات انسان یلی حال آشن مے ونیا تم دو آز تہ اگر کان بہادرن ہن ٹیم نیری میون گھر گسی مے ما چھ وازوان ونوم مے ما چھ اسراف کورمت مے ما چھ پانچ شش سینی رنمت اگر چہ ہیکہ ہو کرت مگر دت نہ اجازت رسول کریم فرمو کہ چھو نہیں امیر المومنین عطا از عید چھک آز تہ کھیوان وشکی چوٹ ہوشی سینی بغیر یہ کیا دلیل امیر المومنین دیوان جواب امس ما یلگس ون ما ہا ز علی سلید لمن لبس الجدید اے بھایا عید نہ سا گئن یم نئی پلو لئی بی واکل سرید میوٹ مدر سونس استلاس اندر وازوان بشو نہ انکار کرن ماز مانیو کوکر پوت مماریو مگر یت شیشو ون حدس اندر تھیتو حدس اندر تھیتو امیر المومنین بنوی تون گائیڈ یس گائیڈ بنیو ات معاملہ اندر رسول کریم صلی اللہ علیہ وسلم یمس گائیڈنس کر رسول رحمتن سس ہے یہ چھے نید ولیکن عید ولیکن العید لمن قبل منه بالامس صیامه پرسن والیا عید تمسی یس روز کر قبول رب العالمین وقبل منه صیامه وقبل منه قیامه یس نماز یس تراوی قبول کو رب العالمین اور ساری کھت بڑ عید تمس وغفر له ما تقدم من ذنبه یدن گنہان مغفرت بائس بنو یہ ماہ رمضان تند خاطر عید فرماون امیر المومنین حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ بے وشکر له وشکر له سایہ عید تمس یس کوش کامیاب کری رب العالمین مسجدن مدرسن دارالعلومن یتیمن منڈن مسکینن مروت کر سمرو جمع کر کوش گئے کامیاب عید کر تمس بیان امیر المومنین والیوم عید لنا امیر المومنین دپن امس عید چھ اس تیلی آز یلی اس ساری چیز حاصل گژھن وغدن لنا
عید چھے پگہ تیس تیل اگر گنہان مغفرت کور وکل یوم لا تسی اللہ عز و جل پرت کان سدو سیر یم دو اللہ تعالی روز روز بندس امس ام دو پرت دوی یہ کرن بیان حضرت رسول کریم صلی اللہ تعالی علیہ والہ وسلم اوی شوز بو توی ہت بینی بوی ہت رب العالمین اس کرن زار پار یا الہ العالمین کر نور ایمان کتا یا الہ العالمین کر نور ایمان کتا وقت مردن پان رچے از مکر شیطان رجیم ایمان بل خواتم ایمان اس پر گسی اند واتن تل چید عید وقت مردن پان رچے از مکر شیطان رجیم بی یم موحد اہل ایمان ہت کرم مغفور پور یم موحد اہل ایمان ہت کرم مغفور پور ربا بزر لکڑ مٹھائی تن مگر کمی گسیا سوری آسو ایک وٹے جنت سن سن مول ماج ہت سن بین بوئی ہت سن تعلق دار ہت ربا اولادن سانن کر ہدایت اولادن کر رڑ ربا کوری مول پیارن موج کورن ہنزن ربا تمن کورن کر انتظام چار سازی کر تمن حلالس کر برکت تجارتس برکت حلال کمائی برکت بیمارن شفا بیمارن شفا مشکلن آسان پریشانی کر دور عالمی اسلامس کر یاری کشیر اندن مظلومن یاری فلسطین کن مظلومن یاری ربا برمی کن پرسنن مسلمانن یاری برمی کن پرسنن مسلمانن یاری سیری کن بیگر مسلمانن یاری فلسطین والن یاری چچینیا والن یاری افغان والن یاری برصغیر کن مسلمانن یاری ربا انسانیت اس کر ہدایت برصغیر اس دیامن عام عالم اس دیامن یہ جماعت ہے اس تھو قیامت اس تایت پر اللہ اکبر اللہ اکبر لا الہ الا اللہ واللہ اکبر اللہ اکبر وللہ الحمد